السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وقال الملأ من قومه الذين كفروا۔ وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون۔ ولئن أطعتم بشرا مثلكم إنكم إذا لخاسرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے سولیں بچ و شاہینیں مات و گہار و مئے چک و اولاداں، شما دیست کہ اللہ فرمان کو کہ ما چہ ہما مردمانی جند چاگردا رسول و قاصد دیم داتاں۔ نو گوں قاصداں مردمانی رفتار چی بو؟ ادا ما نو گندے ہما خبرا۔ آ اے پیم بو۔ قال الملأ من قومه الذين كفروا۔ گوشت ہما ڈڈتریں مردماں، قوم ءِ وژنودیں مردماں، میر و سردار و معتبریں مردماں، ہمایاں کہ چاگرد ءِ تہا یک قسمیں جاہے و مقامے و نام و توارے ہستش۔ گڑا پیغمبرانا ہمے مردماں دیم پہ دیم بوت و گوشتش، ما هذا إلا بشر مثلكم۔ ہمے کساں مردمانا گوشت کہ اے پیغمبر، اے چونیں گپے اے آرگا ہے؟ اے وہ شمے پیمیں مردم انت۔ اے کئے اتاں اے مردم گشوک؟ اے چہ قوم ءِ ہما مردمان اتاں کہ ڈلگیں مردم اتاں، بلے الذين كفروا، یکے وہ ایش ات کہ کافر اتاں، کفرش گچین کرتت۔ و دومی وكذبوا بلقاء الآخرة، آخرت ءِ دیم پہ دیمی و آخرت ءِ آیگ ءِ ہبرش دروگی لیکتت۔ کفرش کرتت گوں اللہ و اللہ ءِ رسول ءَ۔ و پدا منکر اتاں اے گپے کہ مرگ یا و رند پدا زندے بیت و آ زندے تہا پدا مارا دیم پہ دیما اللہ ءَ گا اوشتگ لوٹیت و مارا حساب کتاب دیگ کپیت۔ چندے آیانی حیثیت ات۔ یکے کہ کفرش کو، دومی ہما اتاں کہ آخرت ءِ آئی بابت ءَ ہمے ہبرش دروگے لیکت و قرار دات۔ و سیمی آیانی حالت اش ات کہ وأترفناهم في الحياة الدنيا، اے دنیا ءِ زندگی تہا ما آیانی یک مقامی و حیثیتی و جاہ و نپادی داتت۔ نام و تواری، عزتی، دولتی، شہرتی، اے چیز ما آیانا داتت۔ ہمے مردمان وتی راج و قوم مردمانا گوشت، اے دگہ مردمانا، لس و لوڑیں مردمانا، ما هذا إلا بشر مثلكم، اے وہ دگہ چیزے نہیں، انسانی شمے پیمیں۔ تنا اندازے شمے پیمیں انسانے، يأكل مما تأكلون منه، ہما چیزا کہ شما ورت، اے ہم چہ ہما چیزان وا۔ ويشرب مما تشربون، و چہ ہما آپے تامے چیزے کہ شما تنگت و آپے چیزے ورت، اے ہما چیزا ورت۔ ہمے ورد و نوش۔ دگہ خاصیں چیزے ما انت نہ، ما هذا إلا بشر مثلكم۔ من دگہ چیزے نہیں بغیر اشی کہ آ شمے پیمیں انسان۔ و شمے پیمیں انسان چیئے تہا؟ يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون۔ ہما چیزاں کہ شما ورت، ایشانی وردن ہم ہما پیمیناں۔ گڑا اے چہ کجا آہت و اے ہبرے منوک بوت و اے ہبرے جار جنوک بوت کہ من اللہ ءِ پیغمبر اوں، من اللہ ءِ قاصد اوں؟ فرمانے کو، فأرسلنا فيهم رسولا منهم، ہما قومی کہ کجا قوم آباد ات، پہ آ قوم ءَ قاصدی و رسولی کہ چہ ہما قوم ءِ جند ءِ مردمان ات۔ نام و نسل و نسب و جند و عادت و اخلاقی درہیں قوم دیما چو آدینک پیما ایر ات۔ بلے نوبت کہ آت گوشتش کہ ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون۔ ہما چیزا کہ شما ورید، اشی وردن روزی ہم ہمایا، ما نگندیں کہ چہ جنت پرائی وردی و روزی بی۔ ما نگندیں کہ آ بے ورد و روزی زندگی گوازینت بکن۔ و ہمے آپی و ہمے سردی و گرمی و موسمی ہمے حال آئی ہمے میگی۔ بشر مثلکم۔ انو چاری کہ اے حالت تہا بشر مثلکم، لیکن معنویت اعتبارا، مقام و حیثیت اعتبارا، پجار و شناخت اعتبارا کجا شما و کجا؟ ولئن أطعتم بشرا مثلكم إنكم إذا لخاسرون۔ ما شمارا گوشیں، اگر شما وتی پیمیں انسانی رندگیری و فرمانبری کو، گڑا چہ شما بدبختری دیگہ کے بوت کن؟ گڑا شما دنیا و آخرت تہا نقصان تہا اے۔ ہاں۔ بلے اے کیا تاں اے مردم؟ وأترفناهم في الحياة الدنيا۔ ہما کس اتن کہ آیان دنیا زندگی تہا ما یک جاہے و مقامے داتت، مال داتت، دولت، اولاد، نام، نمود، بود و کمال، ہمے داتگیں بود و کمال و مال و اسبابش اللہ حکم خلافا و اللہ قاصد دروگ بند کنگ تہا کارمرز کرت۔ دیمتر بچار کہ چے گوشنت و چے گندے ما شما۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.